سلام نعاكم يخون استخبركم تخاتلتي سولودا ميديا لمون كم تستلمده حدشت زيناتات حزالكم قريبا لخو فلما هاجراو من مخخار كوميشن إثيوبيا لمو معلتي مس بيت مخرج ماجلتات إثيوبيا أخيبا كايدو وانا كوميشنر بروفيسور مسفن أرآيا أبتي أخيبا أب ذهب ومجلسي هاجراو من مخخار كوميشن إثيوبيا هاجرنا زساقيا قنصات نمفتح زست آية شو مخانو أزخ خيرام اتم وانا كوميشنر بعسة 4 لكاتيت كلتشحن عسة 4 أمة مرت بأواج زتت آية شو كوميشن إثيوبياويان أبا من مخخار حقافن أساتفن بزخونا من قدين خصاتفو بزحات سرحتي كم زكاية قليزهم وانا كوميشنر اتي كوميشن أبا حدشحن كل 134 استفلالي ورداتات هاجرنا زنبر حبرتسب مداركتي أكلات من محدار زوبان كتمان مداركتي أكلات فيدرال كم أون دياسبوراتات التاوتات أكيبالو أبدا كل التقراي مسرح هاجراو زتان مجمار مز استفلالي مداركتي أكلات زررب كم زجبران نت مسرح نمجمار استفلالي مسنادو أسرحتي يكايد كم زلون أملكيتو اتم وانا كوميشنر بتوسخي مسرح زيت خلل تقراي مستزازمة مجمار هاجراو على زيت ألف عمام كوميشن مخانو أملكيتو مالو اتم وانا كوميشنر اتم شماقلتات كم مرحتي محبرسب كوينوم نتي كوميشن كدقفو صويعم منت اتي كوميشن زترفو عمامات بمسرة تلمي كزازو مأيو ابتزتس تساتفو شماقلتات نتي كوميشن زسرحو سراح كم زمسكونون زترفو عمامات نمفصام زقبرو ودقف عطنا خيروم خمس قصولون كاب كوميشن زرخبنا يحبريتا زملكتيو ኢትዮጵያውያን ነቲ ናብዚ ደረጃ ዘብጽሕና ዕዶት ግጭትን ኩናትን ዘብቅዕሉ ግዜ በጽሕሉ ኽብል አገልግሎት ኮሙኒኬሽን መንግስቲ ገሊጹ እቲ ጸገም ኣብ ኢትዮጵያ ንዘመናት ምንጪ ዘይምርድዳእ ጎንጽን ውሽጣዊ ጎንጽን ኮይኑ ዝጸንሐ ድሕር ፖለቲካዊ ባህልና ከም ዝኾነ አገልግሎት ኮሙኒኬሽን መንግስቲ ገሊጹ ነዚ ጸገም ብመሰረቱን መፍታሕ ኣብ ዙርያ ሃገራዊ ጉዳያት ሃገራዊ አጀንዳታትን ዝረኣዩ ፍልልያትን ዘይምርድዳእን ንምትዕራቕ ሃገራዊ መመኻኻር ወሳኒ ጉዳይ ምዃኑ እቲ አገልግሎት ኮሙኒኬሽን አፍሊጡ እቲ አገልግሎት መመኻኻር ንሓባራዊ ዓወት መመኻኻር ንዘላቂ ሰላምን ምህናጽ ሓያል ሃገርን ብዝብል አርእስቲ ኣብ ዘውፅኦ መግለጺ አገዳስነት መመኻኻር አመልኪቶሎ ኣብ ኢትዮጵያ ተጀሚሩ ዘሎ ንኹሉ ዝሓቁፍ ሃገራዊ መመኻኻር ፍልልያትና ብስልጡንን ሰላማውን አገባብ ንምፍታሕ መተካእታ ዘይብሉ ዕድል ኢሉ እዚ ዕድል እዚ ነዊሕ ዋጋ ሕውነት ዘዳኸመ ብልሹ ፖለቲካዊ ባህልና ኣብ ምፍዋስ ቁልፉ ጉዳይ ጥራሕ ዘይኮነስ ነባረ ሰላምና ኣብ መረጋጋጽ እውን ቁልፉ ጉዳይ ተባሂሉ እቲ ናይ ምምኽኻር ዕድል ኣብ መሰረታዊ ጉዳያትና ሃገራዊ ምርድዳእ ኣብ ምፍጣር ዝምዕብል ዲሞክራሲያዊ ስርዓት ኣብ ምህናጽ ኣብ መንጎና ሕድሕዳዊ ምትእምማን ኣብ ምፍጣር ምትሕብባርን ሓድነትን ህዝቢ ኣብ መረጋጋጽ መተካእታ ዘይብሉ ተራ ክጻወት እዩ ኩናትን ጎንጽን ሙሉእ ፍታሕ ከም ዘይምጽእ ኣብ ታሪክ ኢትዮጵያ ዝተረጋገጸ ሓቂ እዩ ብኽልቲኡ መንገዲ ዝብጽሕ ዓወት ግዝያውን ናብ ቂምን ባእስን ከም ዘመርሕውን ተማሂርና ኢና ኢሎም ኣብ ዓለም ብዙሓት ሃገራት ሃገራዊ ዘተ ከም መፍትሒ ተጠቒመን ዓሚቕ ፍልልያትን ግርጭታትን ንምብዳህ ይሰርሓ እየን ንሕና ኢትዮጵያውያን ነዚ ክንገብር ዘይንኽእል ህዝቢ ምዃንና ኣብ ዝተፈላለዩ ክልላት ዘለና ባህላዊ ኽብርታት ምስክር ምዃኑ ገሊጾም ስለዚ ነባረ ፍታሕ ንምምጻእ ሓቀኛ ፖለቲካዊ ድሌትና ሒዝና ተንሲእና ልዝብ ቅንዕና ክንቀበል ኣብ ሓባራዊ ፍታሕ ኣበርክቶ ክንገብረልና ይብል እቲ ሚኒስትሪ ኢትዮጵያውያን ነቲ ኣቲናዮ ዘለና ዑደት ግጭትን ኩናትን ክነፋንወሉ ዝግብአና ትኽክለኛ ግዜ ሕጂ እዩ ጎንፂ ንዝኾነ ሰብ ሰዓረ ዘይገብሮ ዑደት ጥፋእ ስለ ዝኾነ መስርሕ ሃገራዊ ዘተ ዕውት ምግባር ጸገማት ብሰላም ምፍታሕ ልዕልነት ሕጊ ምምስራት ንኹሉ ኢትዮጵያውያን ሃገር ንምህናጽ ኩላትና ናይ ሓባር ተዓዋቲት ንምግባር ከም ዝሕግዘና ገሊጾም ስለዚ ኩሉ ወገናት ኣብቲ ምምኽኻር ብንጥፈት ክሳተፉ እቲ አገልግሎት ኮሙኒኬሽን መንግስቲ ይጽውዕ ኣብዚ ቀረበ እዋን ብረት ብምሓዝ ን7 ዓመትን 2 ወርሕን ማእሰርቲ ዝተፈረደሎም በዓል ስልጣን መንግስቲ ኢትዮጵያ ነበር ታየ ደንዳ ኣብ ሆርን ኮንቨርሴሽን ዝተባሃለ ማሕበራዊ ሚድያ ዕላል ድሕሪ ምቕራቦም እዩ ብገበን ተኸሲሶም ነይሮም እቲ ሎሚ ዝተወሰነ ቤት ፍርዲ ኣብ ልዕሊ ታየ ካብ ዝቐረቡ 3 ክስታት ሓደ ናይ ምምሕያሽ ወሕስ ነጺጉዎ ኣሎ ሕጊ ገበን አንቀጽ 257 ብምጥሓስ መንግስትን ስርዓትን ንምድኻም ውዲት ብምፍጻም መንግስቲ አንቀጽ 337 ብምጥሓስ ብሓሶት ብምኽሳስ አንቀጽ 244 እዝባር ሓደ ብምጥሓስ ንፌደራል መንግስቲ ሽም ብምጽላም ብዝብል 3 ገበናት ኣብ ቤት ፍርዲ ቀሪቦም ነይሮም እዮም እቲ ቤት ፍርዲ ብዛዕባ ተኸሲ ኣብ ዝሃቦ ውሳነ ሓደ ካብ ተኸሲ ክመሓየሽ እውን ኣዚዙ ኣሎ ሓይልታት መንግስቲ ሶማሊያ ምስ አህጉራዊ መሻርክቶም ብምዃን
أستاذ 30 عطقات الشباب أب متقعتي كم زقتلو قليصهم منستر مكلخالة هاجر أب دوباوي مبرق كتما جوادا قودانا بستفز أما متقعتي نفرتي 29 عطقات الشباب كم استقتلون نشبرا متقعتي زعلم مخاينن أصوارا نون كم زعنون قليصو مع خان زينا رويتورس كم زحبرو ات منستر أب مربب حبرتو أب زهبو مجلس بمتقاس أبتي أب لعلي تقجل استفز أما متقعتي مننتهم زي تفلتو أهجراوያን مشارختي كم استساتفون أب قالسي أنصار جبر شبرا نزجبر ودقف كم زمسجنو من حبيرو نتي أب تهاجر زنقساقس عطق جلة نممكات أب استفلالي هاجرات زمزو التدرات أب سوماليا بحاليوت حبرة أفريقيا كوافرون كلو أمريكان كالوت معرابوያን هاجرات دما دبداب نفر تحويسو استفلالي عين الدقف يهباين بفلاي أمريكا أب لعلي نبرات نايتو جلة مرحتن عطوقاتن بتدقاقامي متقعت نفرت بمكياد تفلت إياه الشباب كاب 2007 جميرو نعب خكايد صنيحيو نتي بعالم درجة زدقف منقستي سوماليا نموداغن بصنوع حق شريعة زمرح من محدار المقامن زسرح وجلة إيو مثل عالماو وجلة القايدة متأسسار كم زلو زنقرلو الشباب أب عالم كاب زفرحو قبر شبراو وجلتات اتحاد إيو أب سويسرلاند تمالليت بزقات أما بارع حوي حدش عامت كبعلو استأخخبو بعصر تتاسقط صارو سبات مويتو مالو اتبارع أب حدا أب دوباوي معراب زركب فلوت مأخل من شرطات برد زلو بيت مستأيو أقاتمو منستر قداي وصائي إيطاليان من جتات بوليس سويس بمتكاس أب زهابو حبريتا أستاتارو عصبات بتبارع مويتو مالو أبتيلا كونستاليشن تباهيلو أب زفلت مزناقعي بار زقات أما حدقا لعلمي إتي كالوت كبيدن فوكيسن قدات وردوهم كمزلو صبصابات حبيروم تنقي نايت حدقا زاقيد بنصر كوانت زي تفلتا بسب استفز أما متقعتي كم زي كونقنا سمز هاجر قليز أمالو قال مسخاخر نبي بسي كم زحبرو زبره زنبرا شمعان نحسنايت الدراش بمنداد استلع على خخون همز خيل تزاريبهم اتم قدايات كاب استفلاليا هاجرات زمز مخانمو حبريتا نايتم سمزي يملكت رئيسهم بحوا أزيو سلازنددا مننتهم مفلات أوارح كوسر كم زخيل يوم سمزي زقلسو زلو زبزحو كابتن قوسيلوم نابا هوسبيتالات توسيدوم زلو كبيد من داد أكالات زقات أمم مخانمون تفليت الله سمزي هزوز اوان حدقا 10 هليكوبتر 4 أمبولانساتن 150 سرحتኛታት ህጹጽ ሓደጋን ናብቲ ቦታ ኣዋፊሮም ኣለው እትባር ኣናእሽቱ መንእሰያት ብበዝሒ ዘዘውትርዎ ፍሉጥ መዘናግዒ ምዃኑውን ይፍለጥ ኣብቲ ከባቢ ኣብ ዘለዎ ሆስፒታላት ዝርከብ ክፍልታት ጽኑዕ ክንክን ከም ዝመልአ ዝገለጸ ሰብ ሞያ ጥዕና ነበርቲ እቲ ከባቢ ተወሳኺ ጸቕጢ ከይፈጥሩ ጥንቃቐ ክገብሩ ተማሕጺኖም ኣለው እዚ ከምዚ ኢሉ ከሎ ኣብ ሆላንድ ኔዘርላንድስ ኣብ ድሮ ሓድሽ ዓመት ተራእዩ ዘይፈልጥ ጎነጽ ከም ዝተረኣየ ፖሊስ ገሊጹ ኣሎ ኣብ መበል 19 ክፍለ ዘመን ዝተሃንጸ መስሕብ በጻሕቲ ዝኾነ ቤተክርስትያን ኣምስተርዳም ብሓዊ ከም ዝተቓጸለ ጸብጻባት ሓቢሮም ኣለው ኣብ ካልእ ከባቢታት ተሃገር እውን ወዲ 17 ዓመትን ወዲ 38 ዓመትን ብሰንኪ ዝተተኮሰ ርችታት ሓድሽ ዓመት ከም ዝሞቱ ጸብጻባት ሓቢሮም ፖሊስ ግዳያት መጥቃዕቲ ርችታትን ካልኦት ነተክቱን ኮይኖም ምሕዳሮም እውን ሓላፊት ማሕበር ፖሊስ ተሃገር ናይን ኩይማን ገሊጻ ኣብታ ሃገር ተራእዩ ዘይፈልጥ ጎንጽ ምንባር እውን ጠቂሳላ ኔዘርላንድስ ንዘይ ወግዓዊ ርችታት ንምቁጽጻር ዘውጽኣቶ ሓድሽ ሕጊ ኣብ 2026 ኣብ ግብሪ ክውዕል ትጽቤት ይግበር فتوات تخطاتلتي سولودا ميديا نلوم معنتي زنبرونا زيناتات زيوم يمثل نيرم سلام مكتالكم أزي إذا مسكنكم سلام نعدنا